عدن ماتي الليلة أتحادن طويلك كن جزاي شيشة حس كله يتعن زبن طويلك كن جزاي شيشة حس كله يتعن زبن ناتنه عقب سماي كيركيو زكال برهان قصي كيركن وترشال هاقراوي تابوت عطاي بعال الشامباين يتكفت يقرس حبستي عامت نتصنت نايلدت معالتي السمايات تدمق برشي مبراتي زغر معاقي أغلبي حولتي نحيوغا عم بابا نسمسا مسا يتحبوسا دك إرهي مسا يتحبوسو هيا تنسلسو كبرات سمعتنا نلومي بأقات أمي تنبل مبل عسران شعتن ذكر عمت ناتنة إرترا كون كابز قبرو نسنتومن أكالاتومن زقفلو تقالستي حربينياتات وعلقوم تذكرتاتومن طبلحتا ناتنت تسبيتومن كوننتن ككافلونا عديمنا يمالنا نساتوم نتيستت ألمك أرسز بإرترا جنا دخيمنا خيبولو زقالوسو زلو حربينياتات يوهانس تسقاي مسراتي سيدتنا.com مس بعالت بيتو إلان عند مريم كاب لندن تسقاي قبر هيوت كاب لندن ترحاس تخلاي كاب سويدن يوم سلام كبراتا قايشنا عدمنا أخبركم جزيهم وفيهم أبز كبر بعال ناتنت إرترا تمكرخمن وعلخمن كتكافورنا فأدنياتات بمخانكم بسمين بسم إري بلاتفورمن يمسجن أسئلة نتأجاي كابزينة علمنا كورونا مواد أو حبكة بحب اسمها نقولكم حربينياتات انقع مبل عسران شعتن عمتنات النت أبقعكم كبلدلي نبتاعي خاء نزخل عن التقالسكم لخاء أبعدنا بحبار نوعلو يقبرنا يغني لنا الغانش كم دما إيري بلاتفورم نزي مدرخزي كفيتكم تمكرنا يقدسي لكم حسابنا خنكافل سلاس فقدكم لنا بتعمي مسقعنا بقدامنت نعقل نقول كم دما زي مبل أسران تشعتن عمت ناسنت أجوز معالتي ناسنت كخون لنا ندخل زستحفسي عواتاتن تبحجي خنا مال ازق بانان انستنتنلون مبصعنا نحدثلون معالت خونلنا يمنه كابز وريد زلو لبداد ما حزبنا نعلمن مواصق فترلنا اግዚአብሔር كاني بزقات امزي نسلم مالتي نتوم بحكمنا يكون كالي تعقيبهم زلوها محرت كوردلهم نتوم استوغود خا مصنع او شتعدن اب دغن زلو سدراويتات كلهم صنعات يحكم كلهم دس يبلني شمي يوحنس ጸጋይ يبحال اب 1950 شومونتن توليده اب عدي وتحت بحال نيش تعدي اب كواب دق امحاره زوادو مالتي اب جزيه سنتي كاني اب 1975 ورحي 10 عاده ابتي وعوع هاجراو سمعت ناي منسيات زنورلو ناب ميدا تسليفه مالتي قدم مسلافي امونغو تغال حرنتن ازوا غنبارن ابت وانت ازوا حيلتا فلاليه ايري اني نيره
ኢንፋክት መጀመርያ ናብ ህዝባዊ ናብ ተጋድሊ ሓርነት ይኽወፅእ ዝፍትን ነይረ መጀመርያ ንሶም ስለ ዝነበሩ ተጋደልቲ ግን ንኣሽቱ ስለ ዝነበርና ኩንታል በሊዕኻ ተመለስ እንዳበሉ ብድሕሪኡ እውን ናይ ህዝባዊ ሓይልታት ተጋደልትን ከምኡ እዩ ነይሩ ኣብ መወዳእትኡ ግን ናይ ህዝባዊ ሓይልታት ሰሊጡ ከም ዝበልኩኺ ኣብ ወርሒ 11 ናብ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ተሰሊፈ ክሳብ 91 ከዓኒ ተጋዲልና ዓዲ ኣቲና ብሓፂሩ ከም ዝመስል ትኻልእ ኣብ ዝቕፅል ከነብርሆ ንኽእል ኢና ኢለን ናባኺ هاري مجمرتا فالغانش ناي بحقي مسجنكي قوم ما إيري بلاتفورم كال أبزا حجي ترحبنا لازلنا مبل إسران تشعتن بعلنا سنتنا إنا نرهب زلنا قابت أفاف قناتات إذا ناي فيروس قات يقول الله أملا عالمن نعناوين حزب إسرائيل مسألي زلو أو دما زحات زحلفلو قالون بحكمنا له نتوم زحلفو منغست سماي وارسوم نتوم أبو هوسبيتال زلوها محرتي وردالهم نخلو حزب إرتراخ أني كاب زلوه نتات محرت كوردالون ناس أخوصن تسفى يقبر قال كله بقات عمي حزب إرتراخ أني أجهاي ولو تحقاقز تحقاقف نتزلو هناتات ناي بحق تدقاقي في كحلوفو كله حل فيو ولو بقات عمي أبزا بعلنا سنتنا غاني مودة تخون النازي زلو حمام تسفى قبر يعني سوري شماي إلا عند مريم هاي لبهال أب عد قدأتي كذا بغوت بهال كابوي عند مريم هايلي كاب نفسي رادي زوين هبه توليد أبيه أبشنت شعتميتن سبعان شعاتن أمنوس أدمي ناب كم زلو ممالتي ورحمشتي ناب زواقم بار تسليفه بعلت حدارنا دسلس تقولوني جينا بسقايو حراي كمزي يوهانسن إلا نكبلو تصنحو نتان مدقام كيكون نقولو أبزيا قاتي مزلو حارقا فتنكا مجمريا بختي محلالف ناتو أنا حدا خابتهم قم بودو أصل زنبركو سلازي تنكا نحرازو تيكا حلت كاليبل نتوم زحالو فوقا في اللاي إيرتراويان نوعد إنجليزي كنو أبشودين ولو ناقل خدماتات اللو قنيوم نعم منقسة سمعت وارسوم البيتسب كأت صنعات كل دلي أنا شميت أجاي قبري هو تبهال أباتع توليده الحريق أبو زفوتات عبيه حرام مشرشة أكم قدلو سيجنا بكم حريني ري أبتي وانتي شحن شعتم يسوي عن شو منتنس لازم نبره كحت عمباز بهال قوي منيرو أبت حراز نبره بوتاتات أنا مجمر يا كحت عمباز قمت كأبد كم حريني ري سلازي مستمزلاق زبهال نبره الشعور مس تقاليد قاع حريرنا مساحة وريدنا مالتي دحريو أبيت مصورات يعني حين بحالتات كده دحرنا موسيقى بحالتات كمان تصادف نيره ليش رجعت من 9 حدا كا 5 دقايق عداتي مالتي يعني لي فرحاس نباقي اوكي سلام مجمرة خميامتكم بصوت نغلاتكم بدحريو نز تقبر لنا عدمة بمخنيات ناي معتنا تنت مبل 29 عامت مجمرة إيرترا بلاتفورم يمسكن بدحريو دما نكبرت بصيتنا القانش مسكنكي بدحريو أنا خلالا ندحر كوينو شميت رحاس تخلاي بهال أبسمرة وليدة بسمرة عبي عدمين تمرت بس بتحد ما خنت خلو قلعة أب مال هتانات سعيب دما أب جونيور بدحريو أب هاي سكول دبزح أب إيرترا نقل عامة الدما بإثيوبيا تماهرة مالتي عقر كرناس مرا مسكونن إثيوبيا هيدا نيرة كابو كمتي كله منسي إيرترا
ናይ ቃልሲ ድልየት ዝነበሮ ድማ ክልተ ግዜ ተመሊሰ ማለት እዩ ከምታ ኩሉ ዝበሃሎ ክሻ ክልበልዕ ከምዛት ትበሃል ክልተ ግዜ ተመሊሰ መበል ሳልሳይ ግን ተዓዊተ ማለት እዩ ተሰሊፈ ኣብ 1981 ተሰሊፈ ናብ ተዋጋእ ሰራዊት ተመዲበ ማለት እዩ ንሕፅር ዝበለ እዋን ኣብ ሓይልታት ነይረ ድሓር መሪ ኩናት ናይ ሻርሻይ ወራር ተሳቲፈ ኣብ ሻርሻይ ወራር ድማ ስንክልና ስለ ዘጋጠመኒ ብድሕሪኡ ዝነውሐ ዕድመይ ኣብ ክፍሊ ገንዘብ ኣገልጊለ ክሳብ ናፅነት ማለት እዩ ናፅነት ከዓ ከም ሰበይ ንዓዲ ኣትየ እዚኣ ትመስል ሕፅር ኢላ ናብቲ ዕላልና ክንኣቱ ሎሚ ከምቲ ክንዕልሎ ፀናሕና ናይ መበል 29 ዓመት እዩ ስለዚ ንድሕሪት ተመሊስና ክንዝክር ናይ 91 ክመልሰኩም ወርሒ 5 24 ግንቦት ስለዚ በቆጎንኩም ኣበይናይ ኣሃዱ ነርኩም እቲ ሃዋህው ከመይ ነይሩ እቲ ከባቢኩም ከመይ ትዝክርዎ ከተመክርኩም ከምቲ መጀመርያ ዘላለኹምና ብዮሃንስ ክንጅምር 91 ወርሒ ግንቦት ኣስመራ ተታሒዛ ክበሃል ከሎ ኣነ ኣብ ሳሕል እየ ነይረ ኣብ ኣፍዓበት ምስ ኤራ ዝሰርሕ ነይረ ኣብቲ እዋንቲ ካብቶም ሓለፍቲ ናይቲ ዞባ ኮይነ ተመዲበ ነይረ ቅድሚኡ ምናልባት ዘይጠቀስክዎ ኣብ ሓይል ቅድም ኣጋር ሓኪም ነይረ ክሳብ 79 ካብኡ ከዓ ኮሚሽነር ጋንታ ካብኡ ቀፂለ እውን ኮሚሽነር ሓይሊ ኮይነ ዘገልግል ነይረ ሓይልታት ኣብ ሻርሻይ ወራር ከቢድ ማህረምቲ መሰጋጠመኒ 2 ዓመት ሕክምና ደቂሰ ኣብኡ ነብሱ ዝኸኣለ ተመክሮታት ነይሩ ካብኡ ኣብ 84 ወርሒ 4 ናብ ኤራ መፅአ ማለት እዩ ኣብ ኤራ ኣብ ዝተፈላለየ ፅፍሕታት ይሰርሕ ነይረ ዳርጋ ክሳብዚ ናብ ስደት ዝመፅኣ ኩሉ ማለት እዩ ሕጂ ናፅነት 91 ኣብ ዓበት ነይረ ሽዑኡ በቃ ዳርጋ እንታይ ክብል ናይ ዓወት ናይ ተሓጓስ ኩሉ በብ ዝነበሮ ብረት ሽጉጥ ይኹን ካላሽን ይኹን ንሰማይ ተኪሱ ግን ኣብ ተመሳሳሊ እዋን ከኣኒ ዝስማዓና ብውሽጥና ነይሩ ማለት እዩ ክንደይ ቤተሰብና ኣዕርኩና መታዓቢትና ስዋኣት ሕጂ ዓዲ ምስኣተናሲ እንታይ ኢልና ክንነግሮም ኢና ነቶም ቤተሰብ ዝብል ናይ ኩላህና ስምዒታት ነይሩ ካባይ ጀሚርካ ማለት እዩ ስለዚ በታ ሓጎስ ነይርና በታ ከኣኒ በቃ ዝኽሪ ናይቶም ኩሎም ዝኸፈልናዮም ብፆት ነይሩ ማለት እዩ ካብ መታዓቢትና ኣሕዋትና ጀሚርካ እዚ ነይሩቲ ብሓፈሻ ዝተሰማዓኒ ስምዒት ሽዑ ብሓቂ ከዓ ከምኡ ነይሩ ኣነ ሕጂ ድንጉ ኢለ ስድራ ሪአዮም በቃ እቲ ዘጋጠመና ኩነታት ከዓ ኤግዛክትሊ ንሱ እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ ክሳብ ስዋኣት ብወግዒ ዝንገሩ እዚ ኣብ ነፍሲ ወከፍ ሕልና ናይቲ ካብ ብስልጥሮ ኮይኑ ዝኣተወ ተጋዳላይ የጨንቆ ነይሩ ማለት እዩ ከም መኻኒ ጥራይ ብከምኡ ይሓልፎ ነይሩ ኣባክ ተመክሮኺ ናይ 91 ናይ 91 ሴታ ተመክሮ እንዳትባል ዘላ ሽዑ ባፅዐ ነይረ ሽዑ ካብ ክፍለ ሰራዊት ናብ ሕክምና ተመዲበ ኣብ ሚኒስትሪ ጥዕና ኣጋጣሚ ኣብ ባፅዓ ከለና እዩ ናፅነት ኮይኑ ሕጂ ሓቂ ተሓይሽ ኩሉ ተጋዳላይ ናፅነት ክርኢ ናፅነት መፅም ሆነ እምበር ናፅነት ክርኢ ድብህግሲ ኣይነበረን ሕጂ በቃ ተፈራሪቕና ሓቂ ተሓይሽ ሓጎስ ኣይ ስጣሽ በቃ ከም ስምባለይ ዝስማዓካ ኣይ ሕጉስ ኣይ ክስታይ ኢኻ ትኸውን ምክንያቱ እቲ ዝረኣየካ እቶም ምሳኻ ተሰለፉ
እቶም ስድራ ቤቶም ንሕና ስኳኒ ንውልቅና ተጋዲልና ገሊኦም ኣንስቶም ገዲፎም ሓደ ቆልዓ ሒዘን ብዙሓት እዮም ከምኡ ዝፈልጥ ነይረ ብፍላይ ኣብቲ ዝዓበኩሉ ዓዲ ሕጂ ስኢታት እዩ ዝረኣየካ በቃ ኩሉ ቅጅል ኢሉ ዝመፀካ ንሕና ሕጂ ናፅነት ኮይኑሲ እንታይ ኢና ክንብሎም ንስድራ ኣብቲ ፋሚለይ ብዙሓት ስዋኣት ነይሮም እዮም ናቶኹም ኣንታ ኣሽሙታት ኣይተሰማዓንን ግን ናይተን يعللون سلز نورو دك هذا سلز نورو سبيتي بق حد قول عايزة كعزلة يري أدهون خون كم أقول لك زيهم يقولون نيرهم أقعد أمي كايزو كركو حالف زي دلي شي زبال نيرهم ساي كل لك زي يسمع نيرو بدرها قالنا ونتعريات نيرة حتى كل زيتات سل كم تصور سلز فلت نوركو يسمع عنا نيرو لك أقام تزحسوكم مسكتكو أنا دونج أنا بصدر خيدي حجيتهم كرمي زحلفوا الساعة تفلت إلهم يوم عيارة كيسومني أنا مسكتكو حجي بقى بحطس البيت أفيني علي صبيبني كل أنت ناقوم يند حتى النبرة سو بزعة سو تنزح حتى النيرة ولا لا تحتت كمان بزحية قاطع منه بزعة سبعة تحتت جيب طعمي تسمعني بقى حنت قال رايك من لسالن بمبا انا دونغ مزي دحريت يوم زلو دحنا جخاتكن زياده راي دغاغي مزبل رجالي انسي دغاغي من مصان نيرم بقى دغاغي من حتاني هج انتي تغاطمن شا حفتي حرست التحس او صنحتني اسمر عين فات صنحه نا حزيان من فراخيل بزي اتاشي جريت فتح وغيراي دحري اي تملسكو من حج انتي كبلي لي لا بحكي اي صنان عنا يوم تمليسنا سدرانا يصنان عنا يوم سدرا سوات وين تمليسنا بزعا مسواتي سدرا صوتن بزعا مسواتي دقن اي نغرنا ين بحق نغرك جزئتي كم حصير زهراي تገልጸልكي كاب نايتس عن هذا بحزر زبالة هو قالش أنا بزح رسعي يمو تا بذكرى تا وانت I don't know تحب سيدي غينا ولا أنت هاي فلتين جن سب إيفنت سيريس عندي إذا هاي ناس نت ستايجن فتما خبطن ديرس عند درجة حدا كلن هو سنة طيب من الباش سياخون غير أقطع مي أب عراق يعني رشوا عراق نيري فتان قصي خير نيري حجي اسكالو منكر يسرخي بيا بس ايدي حفا بيله مستمال اني قال مليليا تيوتا غير مخدو نيرو حجي مساعه ثقيله ناخذ كله بي بي سي ولعه دا سمعت كلها منغس هاديمو قالت بالماء بلات ماكينه خوينا كلها هنا بالملي لحد حريق قطعان مساعته دحر قلت مع تجي ولا يمثلني منغس مساعدمه نسمرات يوم اسمرات يوم يبحال بنيوس قال مالي أقول كنت سمعي أنا بتخصي سمعيه تا تعليم يوتي قد عن نيرو بقى بتخصي مرأي زي بالله أمير ما أنت تاي فرقي بتبلنا أساس مرأتهم المجمع يا جزء أبي وتي سب تحواس كبكي زرعه شعاي مرأنا سب تحواس تبكي مثلا نيرو زد حزين رايد بكي مثلا نيرو جن لا يدك أنستيو درجة فقد بلا قال ملريه وا حتى خوينا نبغى لوان إحنا تحواس ناسي قال جن تحواس يبكي مالتي سنبادة سنبادة ولا نايل إنه تحواس ديو سنبادة ديو ولا نتايو بقى بقياتن قال ملن نيرو الجزء أنا بحكي أي ذكران أي رسعانه أب قطعان زبها تقى نعفال له تعليم زنبري أو ينيري حين اسمر عادن كتيفة يعتقون مالت أهابنا بعراك زنبري أنا بقال عقات همين قطعان كيدا نيري دحري عسرت معلت بيلنا ينام سلنا أتينا زي كان مزوم لغارني ألم بكاين قلم نمت زنبري هو أبسمرع قريم يزلك بقى أي حالة نسأني من سلسته حاجة لخمان كي ترى فيه قتيلو لذي تا زلاتني زخري ناشعو نزيات مسب سلاو مقلتي نحس تمكروه خابن ما بقينا اوكي انا دما بزح كابناتهم استفالي كوي كون الناتي تمكروون
لك كم زنساتهم كله بصوت كله دصون حمالتيو أنا أبهم بولي نيرة كتري نيروس مرات تحيدا إلى مسنغورني أب أوفيس كوفي لسرح نيرة كل سبق أو أوفيس واتيو مالتيو كلاشين حيزو بق أخيد فترو بايتوكوس كلا قبر أنا قل لك كم ساعات مكتوب له دصون أحكم ناب تكازي آياتي مالتيو نبي أي بقى نبي في عيب بقى هجي اتزاف كان كنا شو حاجة يكون أنا تفراري عن قاليو حاجوسيو تقالي دوما نزا ما عالت زي أخت ما تستخف لما سواتي مالتي جنتا خات حسب لك أخم بعد زقاك بلودس أنحو ندحري تماليس كأنا كاب حوي أب حوي تسوق له بسوا عن شو عتن أب سالينا تسوق له هجي قدم حوي كمان أقدي موم ترى عين منيم تين متعلم تيزنا برا مسايزنا برا زياد فتونا أشتو كل جزية كاب حنقول لي زيت تقف نورا صالح تبهال وبريتر نيرا أب عيني نورا سمتعتنا مالتي ونزانات نتي نورا دي حليفة مالتي نزانات نتي زي أخت متسي سايتسلفت مارو ما تبهال نيرا والجزاو في متعبيتيا كل نزي أنا المتي أنا أقدي من مالتي كمر ما خلوت متعبيتي نيرا مسايس تعلمها أب كل تعليم تراخدنا مالتي دكا زاوتينا تقن تقنينا بتعليم مسكتكوس وحتى كان شغله زعبيا سلستين هذا عدمي تماساسال عدمي إذن لنا زين بمولا أنا بشر شاورار تنكلت بشر شاورار تسوي أنت حنت مودة تبزارة 28 تشتغل بيها مالتي كاب قلقت كاب تقلي لنا هكذا ندات تساوتنا بالينا ندات تساوتنا عشرون ندات تساوتنا بيت مرتديو بتمرت خرصوص دي بحن سأنا مهار وكل هيوت بحن صباح اللي في كاي لوان زين كلنا حليفا مالتي جنا زي إن متينا بعيني جانس تايناتي ناصنت متياس مراهيدس زين كلن بعد اريام تبهالكم وقال عيات حزب مالتي تاسئله كمان سريده كله بحن ساتريلنا تسايلنا زلنا ገዛውት መጋደልትና መጋጣሚ ጃረም ካስ ኩሉ ነገር ካብ ቆልዓት ሒዛ ማለት ናይ ጪዝ እንዳተጻወትና ዲ ውድ መውዳስ በሐንሳ እንዳወደስና ዲ ገለና ዓቢና ከይዳ ኣነ ጽቡሕ ንጎስ ሲን ኩለና ዴታተን መጽየን ከሓታንስ እንታይ ይኽምልስ እዚ መጽዩ ንዓይ ክስተየሩን ማለት ከምዚ ዝተወደባ ለቃ ሓጎስን ሓዘንን ማለት እዩ ጅንዚያት መስልና ተካታና ኢና ጽነት ተሰማዕ ኩላ ማዓልቲ ከም ተሞክሮ ማለት ስቲል ኣብልበዩ كل ጊዜ ክስታይ ትገብረና همزه መጻና حساب عفش كثير خلاص كل تجارة سي تحجز تقوم تقاليسو لناس إن حدا معك فأتو إلي زحاس وزن برس تكون مسكونت حتى تمنت كأفهم زلوا أيو تسمع وكلنا أي جنة أتيو أبتز أتصل حتى كمان بتاع أبنز بخير إنت أقابلنا نيجي بسي نعاقم سي أنت يسمعت أخديركم روش فاس نحنا تهزبس يتصبينا عينيرو يتصبينيرو تهزبي إذا خلص إحنا كنت تكسبيت كان نحنا خي أما لقينا يدو إذا كنت زين دارنا تأثركم تعدلكم ناس بونيرو أوه زي حتى زي أسفحك كتنتن تخيليا بزخانة جن بس أنت عشي من دحج جميرنا سبيتسبنا مستم نفلطم قدم بناش تنازع بينا ولدي من السيقا كله درجة تقادي لندي سواء تسوي تمل سقعة مليسو جن بقى خمسة هجيز تقصكم ماسي it is قور الكايزت of تي نبعات فصن بقى كتعقتو يتخيلني خام عليتي تمناورنا ايتي حزبي تدخنتو طعمي بايتا زبيتو خمس نبره شعو اصبغ يذكرن مالتي خمسي تقبلنا اتبيتسب مولو تم ولدنا ولا تم نفلطم مالتي نحنا جن كم تقادلتي ولا حنت ترايدنا إنا أتينا كنقبر لهم نخل نجرون عين برن
ድሕሪ እንተኾነውን እቲ ትፅቢታትና ህዝብና ኣማሊእና ኣማላእናያን ንዝብል I think ንኩሉ ርዱእ ይመስለኒ ንሕና ጥራይ ህዝብና ጥራይ ዘይኮነስ ንሕና እውን ንባዕልና ክንጋደል ከለና ካብታ መጀመርያ ክፍሊ ተዓሊም ርግፅ መሰበልና ፖለቲካዊ ትምህርቲ ክንመሃር ከለና ናጽነትን ሓርነትን ናይ ኤርትራ ንምርግጋጽ እዩ ቃልስና ዝብል ኢና ተማሂርና ማለት እዩ እቲ ናጽነትን ሓርነትን ዝበሃል ኣብ ኩሉ እቲ ቅዋምን ፕሮግራምን ናይ ህዝባዊ ግንባር ነይሩ እዩ ንዕኡ ተቃሊስና ከዓኒ እቲ ናጽነት ዝበሃል ናይ ብሓቂ ድሕሪ ከቢድ መስዋእቲ እቲ ናጽነት ኣረጋጊፅና ኢና ማለት እዩ ሕጋዊ ውሕስነት ንምሃብ እውን ሬፈረንደም ተኻይዱ ኤርትራ ሓንቲ ሕጋዊት ኣባልነት ዘለዋ ሃገር ኣብ ዓለም ከም ትኸውን ኣረጋጊፅና በዚ ከዓኒ ናይ ብሓቂ ዝሕብነና እዩ ማለት እዩ ዝኾነ ይኹን ዋላ ጉድለታት ይኹን ድኻማት እንተነበረሲ እዚ ኣዝዩ እቲ ዝኸበረ ዝለዓለን ዘረጋግፅናዮ ዓወት እዩ ማለት እዩ እቲ ካልኣይ ከነረጋግፆ ዝነበረና እንታይ እዩ ህዝባዊ ዲሞክራሲያዊ መንግስቲ ምትካል ዝብል ነይሩ ኣብቲ ሃገራዊ ዲሞክራሲያዊ ፕሮግራምና ማለት እዩ ብሓፂሩ ስልጣን ንህዝቢ ምርካብ ህዝቢ ዝመረፆ ስልጣን ኣብ ኤርትራ ክመፅእ እዚ ሓደ ካብቲ ሕልምታትና ዝነበረ ማለት እዩ ስለዚ ንሕና ክንጋደል ከለና ህዝብና በቃ ደስነት ዓድናሲ እታ ዝበለፀት ሃገር ክትከውን ህዝብና ክርህቦ በዛ ኣተኻ ብዝወፃእኻ ዘይብሉ ከምድላዩ ክንቀሳቀስ ደቅና ከዓኒ ካብዚ ንሕና ዝሓለፍናዮ ሂወት ፍጹም ዝተፈልየ ኣብ ሓደ ሓድሽ ምዕቡል ዝኾነ ሂወት ከብሉ ከምኡ ድማ መብፃዕታት እንታይ ነይሩ ዋላፍቲ መዛሙር ናይ ሰውራና ብወርቂ ቀለም ጌርና ክንፅሕፎም ስዋኣትና ሕድር ለና ክንዝክሮም እንዳበልና ብዙሕ ነገር መብፃዕታት ነይሩ ንዝምረሉ ዝነበርና ማለት እዩ ዋላ ዝክረ ሰማዕታት ንገብር ከለና ኩሉ ማለት እዩ እዚ ከዓኒ ብቐጥታ ነቶም ክሳብ 5 6 ዋላ እውን ሓደ ይኹን ክልተ ይኹን ዝኸፈሉ ስድራ ቤታት ጥራይ ኢዶም ዝተረፉ ንዓኣቶም እውን ክንከሕሶም ይግባአና ማለት እዩ ሕጂ እቲ ትፅቢት ናይ ህዝብና ጥራይ ዘይኮነስ ንሕና እውን ከም ተጋደልቲ ዝነበርናስ ኣማሊእናዮ ዶ ኢልና ተሓቲትና ዋላ ሓንቲ ብጭልፋ ከማን ኣይ ተንከፍናዮም ክብል ይደፍር እየ ማለት እዩ ምክንያቱ ክንደይ በቃ ደስቲት ዝኾና ስድራ ቤታት ዝኣልዮም ዝሰኣኑ በቃ ኣረጋውያን እዮም ፀኒሖም ማለት ኣነ ዝፈልጦም መታዓቢተይ ማለት እዩ ኣብ መወዳእትኡ ከዓኒ ተመራሪሖም በብሓደ ከዓ ጠፊኦም ማለት እዩ ሕጂ ነዚኦምሲ ዋላ ከማን በቲ ዓቕምናሲ ክንገብረሎም ዝግባአናስ ኣይገበርናን ክንክሕሶም ነይርና ንህዝብና ግን ህዝብና ናይ ብሓቂ ይዕገሰና ፀኒሑ ነይሩ ደሓንዮም ደቅና እዮም እንታይ ሒዞም ደመፅዮም እዮም ዕድል ጥራይ ንሃቦም ንፀመሞም ይብል ነይሩ ገለገለ ከዓ ዝዕዘምዝሙ ነይሮም ክዕዘምዝሙ ከለዎ ከዓኒ ንሕና ከም ተጋደልቲ ኣብ ክንዲ ነቲ ምዕዝምዛም ብግቡእ ጠሚትና ኣብ ውሽጥና መፍትሒታት እንናድየሉ ኣብ ክንዲኡ ጉልባብ ኢና ንገብር ነርና ነማኻነ ማለት እዩ እዚ ናይ ብሓቂ ንህዝብና ሃሲናዮ እቲ ትፅቢታት ካባና ዝተፀበየ ህዝብና ኣይረኸበን ንሕና እውን ደቅና እቲ ካባና ክረኽብዎ ዝግባእ ዝነበረ ትፅቢት ኣይረኸቡን ኣደዳ ስደት ኣደዳ ሞት ኣብ ምድረ በዳን ኣብ ባሕርን ኣደዳ ሞት ኣብ ኩናት ኮይኖም ማለት እዩ ስለዚ ኣነ እንታይ ኣኽብል ዝዘሊ እቲ ትፅቢታት ናይ ህዝብና ዋላ እቲ ናህና ዝነበረ ኣየማልኣናያን ስቲል
እንከዶ ዝግባአና ቃልሲ ኣሎ ልክዕ ከምቲ ሓርበኛ ኣያና ቢትወደድ ኣብርሃ ዝበሎ ናጽነት ንምምጻእ ካብ 4 ጀሚርካ ክሳብ 91 50 ዓመት ይወሲድ እዩ ሓርነት ንምምጻእ ካልእ 50 ዓመት ከድልየና እዩ ኢሉ ነይሩ ማለት እዩ ድሮቲ 29 ዓመት 30 ዓመት ሓሊፉ ማለት እዩ ስለዚ ቃልሲ ይጽበየና ከም ዘሎ ሓርነታዊ ቃልሲ ኩላህና በዚ ጋጣሚ እዚ ዘይተመልአ ሓላፍነት ከም ዘለና ክንፈልጥ ኣለና ይብል ማለት እዩ ኢለን ህዝብና ናጽነት ኮይኑ ኣብ ኣቀባብልኡ ዝነበረ ናይ ባሕቂ ብበኽያትን ብሓጎስን እንተቀቢልና ምክንያቱ ኣብ ትሕቲ ስርዓት ደርጊ ስለ ዝጸንሐ ክሳዕ ክንደይ ባህጊ ናጽነት ነይርዎ ስጋዕ ክንደይ ንሃገሩ ጽበያ ከም ዝነበረ ደቁ ጽበ ከም ዝነበረ ሲ በቲ ዝገብሮ ዝነበረ ኢኻ ትሪኦ ናይ ባሕቂ ኽቱር ህርፋንን ነይርዎ ምስቲ ህርፋን ዝነበሮ እንታይ ተግቢርናዮ ዝብሃል ወይ ገይርናሉ ዝብሃል ግን ኩሉና ኢና ዋላ ንሕና እውን ሽዑና ተጠሊምና ኩሉ ይተጠሊሙ ክንገብረሉ እንደይ ክንገብረሉ ተጠሊሙ ይሹ ኩሉ ነገር ምስኣተና ግዜ ከማና ይወሰደን ትዝነበረና ንጥፈታት ተኣኺባታት ዝግበር ዝነበረ ትገለ ዝግበር ዝነበረ ብዘይ ወግዓው ይሁሉ ስቶፕ ገይሩ ምክንያቱ ዋላ ሓንቲ ተጋዳላይ ሲ በቃ እንታይ ዝግበር ዘሎ ንሕድካ ትራኸብሞ ተዕልል ከመይ ዝኹነታት ንዓና ከማንስ ደንፂና እዩ مش ህዝብና ክንገብረሉ ህዝብና ኩሉ ይዝርያ ነይሩ ሽዑ ዝነግረና ነይሩ ዋ ንስኻትኩም ከመይ ኢኹም ገለ ይዝብለና ነይሩ ንሕና ግን ንከላኸለሉ ኢና ነርና ስርዓት ዘይተኸላኸለልናስ ንሕና ንከላኸል ነርና ከምዚ እንዳኣሉ ጥይት ጥራይ እንዳሉ ሒዙ መፅዩ ከምዚ እንዳኣሉ ኢልና ንከላኸል ስለምንታይ እምነት ነርና ኣብቶም ሓለፍትና ከምኡ ይኸውን ዝበሃል ሓሳብ ከኣይነበረና ንሕና ግን ካብ መጀመርታ ንህዝብና ኣርኢና ኢና ንሕና ንፅብራቕ ሕማቕ ነገር ሽዑ ተራእዩ ተጋዳላይ ካብ ሽዑ ተጠሊሙ ኩሉ በቃ ዋላ ሓንቲ ጌጋታት ድኻን ሃፍታምን እዩ ነይሩ ሽዑ ክነግረኪ ኤልስ ሓፍቲ ድኻን ሃፍታምን ስር ኢና ሽዑ ብሓቂሲ በቃ ገሊኣ ዋላ ሓንቲ ዘይብላ ገሊኣ በቃ ፈርዓራዕ ክትብል ሽዑ ኢና ርኢና ሕጂ ነዚ ክትፃወሮ ይትኽእል ኢኻ ተጋዳላይ ኮንካ ክትዛረብ ትደሊ ኣኼባ ትደሊ ገለ ትደሊ የለን ግን ኩሉ በብክስታይ በቃ ብዘይ ወግዓ ኩሉ ኣነ ነው ኢሉ ማለት ስለዚ ንህዝብና ንሕና ይኮናን ሲ ንህዝብና ክንገብረሉ ይኽእል ኢና ንሕና ዘይኮና ስለዚ እቲ ስርዓት ብመደብ ኩሉ ኣብ ብሎኮ ኣስመራ እዩ ኩላ ተኣሽሙ ጀሚሩ ምክንያቱ ረሃዋ ናይቲ ህዝቢ ኣይደለየን ሪኦ ኣሎ ህዝቢ በቃ ታንቆቱ ትባሃጉ ስለ ዝሪኦ ዘሎ ነዚ ክሰብሮ ኣለዎ ከመይ ገይሮም ተጋደልቲ ከም ዝፀልኡ ህዝብና ከመይ ገይረ ከም ዝፀልኣና ባዕሉ ዝፍጥሮ ዝነበረ እዩ ሕጂ ንሕና ከዓ ሓቂ ተሃይሽ እንታይ ኢና እሞ ክንገብር ብሓቂ ኣነ ትገርመኒ ምክንያቱ ኩሉ ነገር ሽዑ እዩ ዝረኣየና ነይሩ በቃ እንታይ ዝኸውን ደሎ ዝኹነታት ጥራይ ኢኻ ትብል ስለዚ እንታይ ክብለከ ኢለ ኤልሱ እቲ ዝነበረ ኩነታት ትፅቢቱ ህዝብና ኣይተግበርናዮም ብሰንኪ እቲ ስርዓት ተጋዳላይ ኩሉ ጊፍቲ ግን መራሕቲ ኣይነበሮም ዋላቶም ኣብ ጎን እቲ ዝድኽል ሰብኣይ ዝነበሩ ግን ሃስዮምና እዮም ብሓቂ ክነግረኪ ሃስዮምና እዮም ኩሉ ይፈልጥዮም ነይሮም ንሕና ኣይንፈልጥን ኢና ተጋዳላይ ኩሉ ገርሉ ብዩ በቃ ስኢሉ ናፃ ኮይኑ እዩ ዝቃለስ ነይሩ ንሳቶም ግን ኩሉ ነገር ትካይዳ ፈልጥዎ ነይሮም ነቲ ተጋዳላይ ከም ምክንያቱ ከምዝሎ ብከምዚ ኺዱ ዘዝብሉ ሰብ ከማን ኣንፈቱ ፈለጠ ነይሩ ካብ ሽዑ ትሒዙ ኩሉ ዋላ ስንኩላና ክህሮሙ ከሎ ዋላ እንታይ ደገርና ኢና ኣድማታት ክግበር ከሎ ናይ ተጋደልቲ እንታይ ደገርና ኢና በቃ ብድበለና ኢና ሕራይልና ንሰምዖ ነርና እምነት ስለ ዝነበረና ሽዑ ተበጊስና ነርና ንኸውን ግን ዘሎ ኩነታት ኣይመፀን
مستفتحة نيرو كله ኣብ ሕክምና ኣድማታት ግበር ነይሩ ገለ ኣድማ ግበር ነይሩ ግን ወላ ሓንቲ በቃ ኣኸለ ድሓን ዝሲሉ እህድ እብሉ ተመልሹ ሽዑ እንደለይ ሽዑ ነቶም ክወዳደርዎ ዝኽእሉ ወይ ነቶም ክዕንቅፎ ዝኽእሉ ተስሒቡ ይኣስሮም ነይሩ ሽዑ እንዳሉ ጀሚሩ ኣይከደን እኳ እቲ ግዜ ሲ ኣይከደን أنا سنتين بقولكم مثلا كي تبون يزاربوا زلوا كل تم مدرك نيرون بقولكم ولا تحطونكم يدون دلوا مثلا إني مثل أنا حتى سي تمسأتنا سنة حزب تسبيت ثاني ويتزأتوا تجاد لايك أبتي سنة مقبارون كابابلون سبي كمينيريات متحتو حزبي كابانا نلعلي تسبيت نيرو قومي مثلا أنا كريا خلاه تعمي إيو بقى أنا ثلاثة وحز أكل الساعة سي حدا بس حدا تسبيس لزلوي قال يو تقعد لاي سب زي مسلون نيريكو تقعد لاي كري لكو يدخل نيرو جيز معرخ نداي فتوتنا تقعد تخمز نبرير إنات حزبي نحنا وين أنا مزح ما صاحبتي بيبل له هم يجي صورات تأتو قال إذا نايب حق ديسبلين زنبرو أتأتوا حزبا كبار نيري نايب حق مبزعت جزء سراويت كأت خلصي أبلوتي نابسر كيزات نو هذا جزء ريب كمان يقاتني ببزحي هنا وتهدري كم عينة إنسيدنت جد ندعي أنا سمعي كلتن أي رأهم كمان شعوب نتايو كابزي من فلاز جبرنا قرن يروحون خيلي نعمت حنت نبرسي سؤال كافتنا موت عنوان كم نيرو خون خيلي كذا هنا جن زواج باك أتخلصي سنة ساعات زعت وخيني يسمعني أنتي تحسي جلاد في تصنع لزنبرة نسون على نايتو ناي تحواس نجاري كاب إيموشنز تلا علم بر كاب كفو مقبار تبقى هنا مثلاً لازم بخلتي وجن حزبنا زنبرة تثبيت أزيو كابتنا هنا تثبيت عبي إحنا لعل تثبيت يرنا مو حزبنا هاون لعل عبي أنا دحري حدورحي حنت علاج عللسي مساحة كمالي سنيري كان يوم يوم هذا حمش تسبات زخونو ناب هاجراو مرحمة يوم نابتي بيت سحبت ناي حزباو جنبار نيرش هذا باي كمان جي كاب جيرمنز موتو خليت تسبات كاب سويل افيشنز موتو عبيت يوم كاب 7 عمد كاب 4 5 عمد عبيت سبات يوم anyway حجي لاند كروزر تخاريوم سي سحل كنري لما كيلو حجي من كريوم ده الله كل سنه نرجع عاد متي يوم شعبتي بهال متي يوم صقاين عمز يوم كيدي هايلوم مسقوم كيدي جدب فروت نتي بوتانا كمان كريئو امتحان يوم سبعة زين سي كلتس كاب جيرمن مص عبيت يدك له هنا كساب كندي هنتي نكست تايكمز نبروت حزبي كعين السبات يوم زيهم بعد 5 ساعات سعيرهم يتوم أبدوا زنبرو مروحات مثل أي مخاء قدفوا بقى مزي خالق نقل أبقال زي تفتصم جنينة كوين تسمعوا حزبي إذا تثبيت زي حجي حارد خمس بعل جونز متوزلون دارك مشناي لازم أنا تثبيتنا هي زمناها بومت أن نقول له خيدن بر نزاز حتى كياجن أبتاه موتتيا حزبنا تعمل على تثبيت نيرو مس 3 4 وحدات سع مقالو خا نصي نيرو ناقص الله عليه كمان أكيد نتزبي عم حير دعات له ولا من سيات جزءهم زي حضروا الأوان نيرو لذي تثبيتنا حزبنا العلي نيرو أبزي ستريس جرات الله دلون بزح زي مزد حيرو زمت شفات قالوا بقولوا ترى النجار الله زوج بس نسعات جريات أنا أقطع مني فلتني من أنا أقطع مني زبل سبب الله يفلتن جن كم سراويت سايكين بزح نجار كاتخلو زوج ما أرجع بزح سايكين قبل أن تدخلوا خمس مثلا أنا أبقى بابو أم محضر قوت أجمع نيرو of course كلها أنا سامع سجمات نيرو صح بلاد أنا حكا أبتنا يمودات دحريدنا زعلان هزواو جنبار كميلو ماتيس كنت أصعد أنيكا على ديسبلين ولا وعي جن دحرنا كنا متزاينا أصبح حبيبنا نزارة بالله ترحس نباخيا ترحس الله هذا يا الله دارقاد بزح كويلو مونديوم يا كن متقل ناس تقعد لاين تهزبنسي حد عينت كستاي نيرو تثبيت مالتي قليل هون مثلا ساعه متذاكل قال ستخايدو قال سخا كاب تهزب سلازوصت تقعد لا حد عينت الرأي نيرو زول الرأي زلني وقتوان كلاتنا حقوسات نيرنا
ህዝቢ ሕጉስ ነይሩ ንሕና እውን ብጣዕሚ ሕጉሳት ነርና ማለት እዩ ምክንያቱ ከምዚ ፀጋይ ክብሎ ዝፀንሐ ካብተን ካልኦት ዓድታት ዝተካየዳ ሰውራታት ሲ እቲ ናትናስ ዲሲፕሊን ዝኾነ እዩ ነይሩ ተጋዳላይሲ ገርሂ ነይሩ ቅንዕና ነይርዎ ወላ ድሕሪ ናፅነቱን ድልው ነይሩ ንህዝቡ ክሰርሕ ማለት እዩ ድሕሪ ትዝክሩ ኮንኩም መጀመርያ ናፅነትሲ ኣነ ክጋደለ ፀኒሐ እሞ በቃ ከምዚ ንሻን ክወሃበኒ ኢሉ ኮፍ ዝበለ ተጋዳላይሲ ነበረን ኣጋጣሚ ኮይኑ ወላ ቶም ኣብ ኣስመራ ዝተመደብና ከማንሲ መጀመርያ ናፅነት ወርሒ 2 ወርሒ ከማና ኣዕረፍናን ክረምቲ እዩ ነይሩ ድሕሪ እታ ክረምቲ መስከረም ዝተጀመረሲ ከም ተመክሮናተይ ማለት እዩ ብበዝሕ ተጋዳላይ ኣብ ትምህርቲ ይኣትዩ ምክንያቱ ካብቲ ገዲፍዎ ዝኸደ ተማሂሩ ሰሪሑ ባዕሉ ርሂፁ ክነብር ከም ዝኽእልሲ ይፈልጥ ነይሩ ሕጂ ኣነ ከም ናይ ሰውራ ኤርትራ ተጋዳላይ ስርዓት ዝነበሮ ነዊሕ ራእይ ዝነበሮ ነዊሕ ራእይ ከማን ዋላ ብገጠራት ዓብዮም ከማን ሕሰቢ ኣብ ሜዳ ካልኣይ ሳልሳይ ክፍሊ ደረጃ ብናይ ፀባ ወረቐት ኣብ ክፍልታት ከማን ሕራይ ዕድል ኣለካ ወረቐት ክትረክብ ቢሮ ክትረክብ ሕጅስ ንክዓቢ ነቲ ሃገርሲ ኣነ ተቃሊሰ ተጋዲለ ኣኽለኒ ከማን ኣይኮነን ነይሩ ናይ ተጋዳላይ ድሕሪ ናፅነቱ ክውፈ ምዃኑ ኣብ ዝለዓለ ክሰርሕ ምዃኑስ ኣርኢ ብተግባር ማለት እየ ኣብቲ ክፍልታት ኮይና ኣነ ክሪኦም ከለኹ ማለት እየ ኣነስ በታ ናተይ ተመክሮ ክነግረኩም እንዳሸርፍ ተመዲብ ኣብ ፎሬን ኤክስቼንጅ ኦፊስ ተመዲብ ከም መጀመርያ ናፅነት ዝሰርሕ ነይረ ካብኣ ወፅየ ተኺለ ክመሃር ንኤክስቴንሽን ቀይሕ ባሕሪ እየ ዝኸይድ ነይረ ቀይሕ ባሕርስ ኣብ ሓንቲ ባንኮ 3 ሰባት ኮፍ ኢሎምሲ መጀመርያ ናፅነት ጠጠው ኢሎም ዝመሃሩ ተጋደልቲ እውን ነይሮም ማለት እዩ ሰቢ ኣበይ ናይ ሰውራ ኢኹም ዓይነት ክገብር ከም ዓይነት ክምዕብል ኢሉ ዝሓስብ ተጋዳላይሲ ኣይነበረ ጃነ በከምዚ ይሪኦ ማለት እዩ በከምዚ መንፅር እንዳረኣኻዮ ከለኻ ከዓ ካልእ ካደይ ተፀበናዮ ከዓ በቲ ሓደ ጎኒ ከዓ ሓጓፍ ኣጋጢሙ ማለት እዩ ሓንቲ ዓባይ ከም ፀላም ጌርና ንሪኣ ሕጂ ኣብ ቃኘው ኣብ ቪድዮ መሊኦም ኣኼባ ዝፀውዑና ሓንቲ ፀላም ታሪክ እያ ማለት እዩ ናቱ ከምኡ ኢና መለና ንሕና ሓለፍትና ብሓንሳ ንበልዕ ሓንሳ ንሰቲ ናይ ሓላፍን ተራንስ ናይ ስራሕ ፍልሊ እምበር ካልእ ፍልሊ ኣብ ሜዳ ሳይረኣየካኒ ኣነስ ከም ተመክሮ ክነግረኩም ናይ ቁጠባ ሙሉእ እሱ መስፍን ሓጎስ ይሓላፍ ነይሩ መስፍን ሓጎስ ኣብቲ ኩሉ ሂወት ኣነ ዝሪኦ ነይረ ኣባል ክፍሊ ገንዘብ ኮይነስ ክፍሊ ገንዘብ መፂስ ስፖርት ምስ ሰብ ይፃወት ኣብ ክሽነ ኮፍ ብል መጎጎ ከይተረፈ ከብሪየኩም ዝብል ከምዚ ዓይነት ለሚድና ፀኒሕና እቲ ኤክስትሪም ዝኾነ ነገር ኣጋጢምና ድሕሪ ናፅነትሲ ቪድዮ መሊኦም ሓንቲ ነገር እሙኻ ደስ ደይ ትብል መልእኽቲ ሂቦምና ሕጂ በቲ ሓደ ወገን ፅቡቕ እንዳረኣኻ ከለኻ ዝፅቡቕ ክብሎ ዝፀናሕኩ ሰብ ክምዕብል ክዓቢ ክመሃር ወላ ከም ተመክሮ ከማን ክገልፀልኩም ስቲ ናይ ተጋዳላይን ናይ ህዝብን ድሌት እቲ እምነት ህዝቢ ኤርትራ ብልዕሊ እቲ ገድሊ ዝነበሮ ኣብ ወርሒ ድሕሪ 2 ወርሒ ናይ ናፅነትሲ ኮንፈረንስ ናይ ቁጠባ ኮንፈረንስ ዓብ ኮንፈረንስ ተካይዱ እቶም ናይ ቁጠባ ክኢላታት ኣብ ኤርትራ ዝፀንሑን ናይ ቁጠባ ክኢላታት ካብ ሜዳ ዝመፁ ተጋደልትን ወላ ናይ ኣየር ክስታይ ከይጀመረን ከሎ ብሱዳን ገይሮም ከማን ዝኣተው ክኢላታት ነይሮም ካብ ደገ ካብ ኢትዮጵያ ገለ እጂ እቲ እምነት ኣብ ልዕሊ ገድሊ ስለ ዝነበሮም ዓብ ናይ ቁጠባ ኮንፈረንስ ተካይዱ ዓብ ህንፃፃት ኣቐሚጦም ወፂኦም ማለት እዩ እንታይ ክግበር ብዛዕባ ወፍሪ ድዩ ብዛዕባ ገለ ድዩ ገለገለ ድዩ ሰብዮ ካልእ ከማን ኣነ ብዙሕ ፖዘቲቭ ዝሪኦ ነገር ነይሩ ማለት እዩ ህዝብስ ኣብ ልዕሊና ዝነበሮ እምነት ሽዑ ዝመፀት ሃገር ገና ማዓት ብረት እንከሎ እምነትሲ እምነት ነይርዎ ኣብ ልዕሊ እቲ ተጋዳላይ ማለት እዩ እቲ ህዝቢ ኤርትራ ማለት እዩ ሕጂ ኣብ ኩናት እዮም ፀኒሖም ኢሉስ ኣይፈርሐን ብሰናጡል ብቦርሳታት ኣኪቡ ማዓት ዶላራት ሒዙ እዩ ዝመፅእ ነይሩ ማዓት ናይ ደገ ገንዘቡ ሒዙ ኩሉ ብሃገሩ እምነት ስለ ዝነበሮ ማለት እዩ ኣብዚ ሕዮ መስለን ናይ ካልኦት ግዜ ክስታይ ይገብር ከይህሉ ዳ እምበር ወላ ኣብ ሓንቲ ሓተክ ግን ንኸተብርህያሲ እዚኣ ፀላም ከም ፀላም ታሪክ ኣብ ዘቃኘው ዝተገብረት ብቪድዮ ከዓ ስለዝበልክሲ ዝያዳ ግዳን ንሳት ተብርህያ ፅቡቅ ነይሩ ሕጂ ኣነ ከም ፀላም ዝብላ ዘለኹ ኣልጋነሽ ሓፍተይ ስለምንታይ ንሕና ለሚድና ንፀናሕና ሓለፍትና ብቐጥታ ብኣኼባ ተፀዊዑስ ኮፍ ኢልና ኢና ንዘራረብ ነርና ፅቡቅ ይኹን ክፉእ ይኹን ሕጂ እታ ናይ መጀመርያ ከም ተመክሮ ግን ተጋዳላይ ቂር ኢልዎ ሽዑ
كل كيدكم كتكونوا تخليكم نيركم دحر كنكم مسمار في تأخير بقانيو مسكنا مالتي كم تمكر اوكي جس بفيديو زتملأ او قد يفهم الناس قد قصة فيديو تولي عين لنسبنا كمان كسايز قبرها سبس يلن كساب زوداونا يتان حنا حريقنا قد فينا خيدنا خلاتنا اندهشها قال فحفحنا مالتي استعمل لغتي تا دوموزيات 4 عام سب دي دوموز كتصون هي خميات بلتا تزعبيت مقبل كاخت زارة وخلها خمال لغتي مالتي صحجيس نتتقاد عليك تقيم وزجمرت تخالق كله خيلندي نناشت نقرات كله خيلي جن كم عباين غلاتنا خاب حنسا تنكفتنا مالتي بس زياس بفيديو أتجلس أما بقلب أفا يكون سنت جلسة هو يعني دارقا مبزحتو سب كشعو بالراديو قال يسمعوه فقط تابع أخيبا ملكة استنقري أي نبرا كمس لزخوني التسبسي كله ناي بيتسوو ناي نفسو ناي سدرا بيتو شجر سلازنورو نزقصل 4 عامات بزي دموز كسرح خبال كله اما امستي قدمي زنبره نخلت عامتات زخون خلت 3 عامتات زخون اخيباتات زي منبارو سلمتا اخيباتات زي جبر እንዳበለት ሰብ በባዓዱ ይጠልብ ነይሩ ሕጂ እዚ ኩሉ ሓጓፍ እናሃለዎ ከሎ እታ መግለጽ ከኣኒ ኣብ ድሮ ናይ ልኡላውነት ተኣሽሙ ናይ ኤርትራ ምዋጅ ስለዚ መፀት እቲ ሰብ ኣቆጢዕዎ ሽዑ ማለት እዩ እቲ ናይ ተጋደልቲ ምንቅስቃስ ዝመፀ ሽዑ እዩ ማለት እዩ ምክንያቱ መን ኮንኩም ኢኹም ንስኹም ብዘይ በኣና ብዘይ ድሌትና ትውስኑ ዝብል መበገሲ እዩ ናይ ተጋዳላይ ማለት እዩ ዝኾነ ትሽዑ ዘጋጠመ ኩሉ ሰብ ርእይዎ እዩ ንፕሬዚደንት ሒዞሞ ክሳብ ስቴድየም ከይዶም ንሱን ትሕቶታቶም ቁኑዕ ምዃኑ ሽዑ ከምስል ተዛሪቡ ብድሕሪኡ ግን እቲ ዘሰዓበ እቶም ኣላዓልቲኦም ዝተባሃሉ ኩሎም ተተለቂሞም ኣብ ማእሰርቲኦም ተወሲዶም ማለት እዩ ገሊኦም እውን ብኡ ገይሩ ሃለዋቶም ዝጠፍአ ኣይሰኣንን ማለት እዩ ዝያዳ ነታ ትርሓስ ዘምፃታ ንምምላእ ማለት እዩ توسخ لكم دينو كون خيركم هو مالت زي خمسة ترحس بلتاسي كل تقادلاين زي أسلام تاريخي زلانو فاكت أو فتح متير تزغونسي نابز مخلنا دينا يبلكايون هنا أثناء بزح سب كتوس لازم نبرة حدا بزحات دوموز قلتو أنا بزح هاي سام علاني دوموز تريجر يعني كم جمري يعني رمبري زي معقابسي تواليلي مسي أنا إذا نايك عنيوم تقول كلها كمان تقدمت نايك عنيوم مسي لنيرو تقدمت نايك عنيوم زاكبنا وستايون كم عينت زربا نيرو بدعي نيرو حنكيكم ولا من سنكلان سلازي إذا ممزجون كلوت سنة حيل بفيديو غير كاب قال أنا نبعلي أبع عسب يعني سمراونا أنا بكون أبع عسبون لك عندنا اسمراء فتين ريفاينري قعدوا وفتينون نايك بالبلاد نبرو تقادل يا كله تنقصايس لازم استناء اسمراء منقصايسون تسامعين بزغونه كم إساس دونجيناينا فليتناو حسي فانينا شعور دحريون تقادلاي قصلي كالن ناو دابع التويو حيث ودب قال عندنا قال بس لزي كال كل سبت تلاقي مقيدو نعاون حلقوا لهم زقل سب وي حتى لهم زقل سب اي كرخبن بس نبي حكي نتا ترح زبلتها تسلم تاريخ يعتبر نعاني بدماغ دينا ندارب زلنا دقا وحافي شوسي نتيجة السعب حتون مليسكم معهم تعاتبه اي تقربها تتفيد اب زنبركم تسفا ابتي قدلو خلوكمن اتي من ناورو ناينات انتنسي كم سبعت كنسهم كما يقطعلكمو اب قدل خلها ناتكا من ناورو لك اقوان نات انتكا ناتكا هيوت متمرح سي ناتكا قالس نيروكا اب كمدس تبدوهاتكم سي كما يمثل نيرو
ቅድሚ ኣልጋነሽ ሓፍተይ ድሓር ፀጋይ ምልሳይ ነዚኣ ቅድሚኣ ብዛዕባ እዛ ናይ ብቪድዮ ዝተመልአት ምናልባት ከም ርድኢት ሕጂ ዝኾነ ሰብ እንታይ እዩ ዝርድኦ በታ ደሞዝ ኣነ ሕጂ ኣነ እውን ከምኣ ኢለ እታ ደሞዝ ድሕሪ 4 ዓመት ይኽጅምር ዝብል እሳይ ኮነት ተጋዳላይ ክስታይ ገይራቶ ኣቐይማቶ ልዕሊኣ ዝቐየመቶ እቲ ቅድሚኡ ዝፀንሐ ርክብ ማለት እዩ ብዙሕ ሕቶታት እዩ ነይርዎ ተጋዳላይ ደሞዝ ጥራሕ ኣይኮነን ነይሩ ሕቶታት ብዛዕባ ናይ ሃገራዊ ሕቶታት ዓበይቲ ሕቶታት ነይሩ እዩ ንዘራረበሉ ዝነበርና መልሲ ዘይረኸብናሉ ማለት እዩ ሕጂ ነዚ እሳቶም ብኣካል እንተዝመፁ እዚ ሕቶታት እዚ ከቕርብ እዩ ነይሩ ድልየት ናይቲ ተጋዳላይ ሕጂ እዚ ነዚ ሕቶታት እዚ ግን ከምዚ ሞይቱ ማለት እዩ ዴድ ኮይኑ ማለት እዩ ምክንያቱ ድሕር ሰብ ተዘይሃልዩ ድሕር ነቲ ኣኼባ ዝኣለ ሰብ ተዘይመፂካስ ነዚ ኩሉ ብልብኻ ክትሓቶ ሓሲብካዮ ዝነበርካ ሕቶታት ቀቲሎሞ ማለት እዩ ሕጂ ኩሉ ሰብ ግን ዝያዳ ነይቲ ዘድምቓ ነታ ናይ 4 ዓመት እሳቶም መሊኦም ነታ ዝተደድዋ ማለት እዩ ግን ክሕደት ኮይኑ ዝተሰምዖ እቲ ኣብ ሜዳ ለሚድናዮ ዝፀናሕና ንዓመታት ኣኼባስ ሽግርካ ሳብ ኣኼባ ኢኻ ትፈትሕ ሕቶታትካ ብኣኼባ ኢኻ ትሓትት ይምለሰልካ ካብኡ ነፂሕካ ከዓ ነቲ ዝመፅእ ከዓ ትቕፅል ማለት እዩ ዋላ እቲ ናይ ሂወት ዋላ ናይቲ ስራሕ ኣኼባታት ክምራሕ ከሎ ማለት እዩ ሕጂ እዚኣ ኣነ ከም ቀዳመይቲ ገይረ ዝሰርሓ እታ ናይ ቁጠባ ሕቶ ኣይኮነትን ተጋዳላይ ክስታይ ገይራትኩም ፀላም መዓልቲ ገይሩ ዝርያ እተው ኢለኪ ንገዛይ ሽሻሒስ ክለይ ጥዕም ዘበን ናጽነት درع زبن كاب حقي كل عال عقب سماي كيركيو زكال برهان قصي كيركن وترش قال هاقراوي تابوت عطاي بعال الشامباين يتفت يقرس حبستي عامت نتصنت نايلدت معالتي السمايات تدمق برشي مبراتي زغر معاقي قبل حولتي نحيوبا عم بابا نسمسا مساي تحبوسا دك إرهي مساي تحبوسو هيا تنسلسو حادن مسيح الليلة أدي حابن اطوي لكي نغزاي شيشة حس كلي تعم زبن اطوي لكي نغزاي شيشة حس كلي تعم زبن ما تنه سلام عدمنا عاقي زي ودا موائل عامت عامت بدتيك تسنبل ميركو سيغي كسلطن كمعدل برهان من قديك حاسب تستبل نحيوبا عم بابا نسنسا مساي تحبوسا دك إرهي مساي تحبوسو هاي تنسلسو ادمن عقلي زي وداك موائل عامت نعامت بدتيك تسنبل الشامباين كفت قرص حبستي السمايات تدمق برشي مبراتي نحيوبا عم بابا نسنسا مساي تحبوسا دك
ري مساي تحوسوا تمسلسوا ناي وش تلبي عوزي ككاتل كنتات تسلام صحي كتري برهان بسما مثل يحدث كالكيدان نحيوبا انبغا نسنسا مساي تحوسا دقيقي ري مساي تحوسو تنسلسو عشان سني نازلت هاجر أتعز فرحني سلمات قلتيتو زبارة بيراني صحايا بريقو مقرز بني مصدرا بيتي معاش تحواتي حقزاي بيتي يوت قدمي عشان سني عنا متع حج حشني بلع الفني عاي تحزني وانا يمتئو سعسعينني وايلا تخيل زل الوعل بدتنا طنب بس نزمي تنبل